كان ويش نمتي ويدا غادي تولي نقلا ذاك السوجه دي تيكلي وزكا غادي نيلي المندي محبس يتواحبس ندي ثمور تقبايليت الصواب رجمتنا يوسف ديون نسي قال ندي تهجن القضيه كان وزكا غادي نسول كان نارتي غادي نجار غري وث مثلا قبيلين كتيديرني ثمورت كندا يثمدين الموريال داك اكنا درني ثاري ازكا غادي يفدي بزاف الكونسولا الجيريا كيلان دي موريال ف 4 مديث لكن غادي نسول انا غادي نفد ثمان وث مثلا غيك واحد سن ثمور تقبيلي ديال البطل غادي نيني لكن نكوني سيما نسن نتيمون تمور تقبيليت نلا نلحو افثللي نتبدا ستين نتلويث ماشي دير برفني لا ماشي التيروريست قديش تبوني تكملين ذاك الصوالي مثلا المرض الزلف الاول تنش الجهاد قرا ذاك الخام سيني ثاني مرتي ما غنسنا قلنا ننا قد شنو نتهجي قديش وزكا هذا جاتي غرين يا القبايلين يا دوكلي ثاد لسانتي كلان دي مونريال à tous les Kabyles et à toutes les associations كلان دي مونريال دي كندا درنتي غرين داسن السوتينين pour dénoncer les arrestations arbitraires يتوضارنا كيجيثور دي ثمورة القبايل لكن يبغو يري قليغ نايا نفشل لكن يبغو يري معنا ماشي غمي كادي قلنتورا كي جيت مثلنا قلنتورا ديال الحبس دور السينما كل حبس للجزائر وكذا كي رانا على الحبس دابا ونمشي هذيك شفنا على الحبس سي دي باسيفيست سي دي ميليتون باسيفيك لا نسي سينما وكذا نصحايا رزمنا ناري الحبس تغريد فلاس الدولة ترفديثن لا نشرا تهجم فلاس نسخا مزيان ترفديثن الور فنشتني غير بوني فقيا انا قدش دينونسي نشتاقيه كل يوم نبدا 60 النيف 60 تيرويزا نبدا سيديس إمغنس لنا يجي كتواحد سن الور السوتر دي القبايلي قلان دي مونريال 60 النيف ستيغمات موري شغريف Ezka à Farva en face du consulat d'Algérie. Mori Chougrif, Yela Kveiri, toutes les associations, Roh d'Ezka à Farva, et maintenant. Algérien, terroriste, pouvoir, Algérien, terroriste, pouvoir, Algérien, terroriste, pouvoir, Algérien, terroriste, pouvoir, Algérien, terroriste. Zayan, Janouan, tout le monde. Pouvoir assassin, pouvoir assassin, pouvoir assassin, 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 pouvoir assassin, pouvoir assassin, pouvoir assassin, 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 pouvoir algérien, terroriste, pouvoir algérien, terroriste, pouvoir algérien, assassin, pouvoir algérien, terroriste. هذه الزمان أسلقيو ذنبكم أمين هذه الزمان أسلقيو ذنبكم أمين ديال ثمود سمنا سنوال ميتنا في قرانين ديال ثمود سمنا سنوال ميتنا في قرانين جات تقلع حايش صار الزلف الاول ادني تنمرتي وكذا ديال نتيغرين نشوف يسوان الوغ لاكسيون ياكي لاكسيون بوساكي
Il a été initié par l'association Union des Kabyles du Canada en collaboration avec le comité de soutien des détenus, l'un des Français, l'un des Canada. Alors, l'action Yagi, l'objectif c'est quoi? L'action Yagi, l'objectif principal, c'est nos camarades, les jeunes, actuellement, ils sont sous mandat de dépôt. نتاونا الحباس لان ويا موندا دو ريشيرش الوجن لان شراه ندير حبس تورا كي موندا ديبو لا سونتين سن شويه كان يرنو سي جوست دي ميليتون باسيفيك وسا دشو خديمنا الشما سي جوست تميليتين سان دي كونفيكسيون سان ان كومبا باسيفيك اتربون دي كن لي دروانسن ils leur ont collé l'accusé de chef d'accusation terroriste, des actes terroristes. C'est-à-dire, ils perpètent l'un سنو كذا يروحن لسورنسن كمال الدين فخار نغمايا. Alors, vous avez dit intégrer à Sagio, c'est vraiment apprécié parce que boutن النيف. يغاضتني الحال، يقرحتني الحال، ذات مثل نسند القبايل. نكون يوم الساجيو c'est la première action. La première action, j'apprécie dernier c'est-à-dire c'était prévu une série d'une semaine. On a prévu des choses et ils ont justifié mais c'est juste la première action qui est seguir. Mais s'il vous plaît, l'un des Canada, on appelle les Qbaïli du Canada. On appelle les associations, en particulier les associations Glen du Canada. C'est le moment, le Qbaïli, un doukoul mboyer, un arnaïe de Gouawal, mais on ne passe pas à l'action. Voilà, c'est ça qu'il faut, c'est l'action. Et parce que c'est vraiment une urgence. Et c'est guillemets là, ils connaissent vraiment. Les jeunes bouines, السجن الحبس دار لي تيروريست اللي تمور تمتقل كندا نكون غاوينا نكون لي ماكيست اللي كندا دي ثاوين كنا تسوي لي ميليتون ياكيا يكون بصح دغا لي ماكيست نغ لي زانديبوندونتيست نغ لي زوتونوميست دغا لي تيروريست اللي كندا استهزايا تزوار ديكنا كندا ماشي للجزائر هاي زوارن دي لي ميليتون نتا الحبس مي اثنا ندير حبس اثنا ندير حبس لي ميليتون هنا ندير حبس heureusement là les يرقز لن تراوين يقبوني فساقي ران تغرين mais j'espère bien la prochaine action وني شوا ديال في السبا كايني بروغرامير داكا la prochaine action voudra bien être initiée par toutes les associations يقلن داكيا نكوني notre association Union des Kabyles du Canada. On a engagé une salle programme, les chanteurs, normalement on commence les activités culturelles, mais on a gelé nos activités. Et les activités, on a gelé nos activités. J'espère que les associations la même chose, ils vont rejoindre les actions. Alors on appelle les associations on va appeler toutes les associations on va faire cette action en collaboration avec toutes les associations et les organisations politiques comme le Macanavard, en collaboration un jeu pour dénoncer cette injustice pour exiger la libération immédiate. Ils n'ont rien fait. La santé il est détériorée alors à cette occasion on va profiter de l'occasion de l'hymne national.
Donc, à Zulf Lawen, on remercie l'assistance et les organisateurs, l'association, l'Union des Kabyles de Canada avec en collaboration avec la Commission de soutien des détenus à travers la diaspora ici, le Canada, la section du Canada. Donc, on remercie l'assistance et les organisateurs encore une fois. Ici, on a fait une action aujourd'hui pour dénoncer les accusations du pouvoir algérien, des arrestations de nos militants, tous bords. السجن أقبيلي لند أقبيلي ليسونسيال ديال أقبيلي غتفنا الحبس دونك نزرق باللي le pouvoir algérien il a épuisé toutes ses cartes idéologiques par ces organisations anciennes, à savoir le FLN, tout ce qui s'ensuit. Donc, c'est le moment pour lui, il a activé ces organismes répressifs, à savoir la police et la justice, la gendarmerie, tout ce qui s'ensuit, alors que normalement, cette étape est dépassée par le temps et par l'époque, mais malheureusement, à chaque fois, le pouvoir algérien, il atteint ses limites d'organisation et les dysfonctionnements. Il utilise la Kabylie comme un bouc émissaire pour régler ses comptes. Mais nous savons que la Kabylie n'abdiquera jamais devant ce système mafieux et assassin et colonialiste. Donc nous dénonçons ces agissements de la part du pouvoir algérien qui lui-même, c'est lui qui est assassin et terroriste. Ce n'est pas nos militants, c'est un droit de militer, de donner un avis. Les Kabyles aujourd'hui militent pour l'autodétermination. Donc c'est un droit qui, l'Algérie elle-même a ratifié ces conventions internationales. Donc l'Algérie a bafoué tout ce qui a été signé depuis l'indépendance à ce jour. Cette situation, oui, il y a longtemps qu'on n'a pas vu une situation pareille de la part de ce système mafieux, mais nous savons tous que c'est les débuts de leur fin, mais pour défendre leurs enfants. Nous appelons tous les villages et toute la diaspora de la Kabylie pour prendre au sérieux ce problème parce que dans la situation pareille, parce que oui, c'est tout le monde qui est actif actuellement dans les coulisses, tout ce qui est censé pour faire des actions communes à travers la diaspora et à travers les Timour d'Irna. Nous savons que même il y avait un collectif d'avocats qui a été créé, il y avait même des personnes connues par rapport à tout ça, à l'image de Mouharnet Larbi qui a donné son feu vert de défendre ses militants de tous bords. Donc, qu'est-ce pour le dénoncer et condamner cet acte mafieux du pouvoir algérien. Donc, nous lançons un appel encore une fois que les Kabyles de diaspora de se réunir pour défendre leur Kabylie et ses enfants. Donc, oui, le combat, c'est sûr qu'il continue, mais nous réitérons toujours l'appel à la Kabylie de laisser de côté toutes ces chicaneries pour démontrer que la Kabylie, personne ne peut la toucher. Nous demandons une liberté inconditionnelle pour tous les détenus et la cessation de toutes les poursuites judiciaires contre nos militants à tous bords. Merci, Ethan Mernour. Je parle en tant que personnellement. Je me les pages Facebook de chaque personne, سواء دوك يثدوك لي سواء دوك يا ثنا ريونيت يا ثنا جماعات
je suis en train de mendier les personnes. J'ai contacté plus de 20 personnes. Il n'y a personne qui répond à l'appel. بعد ما راتكش من لاباج فيسبوك اتفضل تعيطنا كويس يا ثنمسفهمت يا ثندكر. Ce qui est bien, c'est que le collectif d'avocats qui créé, c'est un collectif qui commence à se déplacer vers les villages. D'ailleurs, d'un communiqué, c'était un petit démenti. Parce que c'est relié à la plainte qui a été déposée. J'espère, honnêtement, il y a que l'affaire Nididranek, la Rouge 2001, c'est la seule solution pour la Kabylie. Avec aucune tendance politique. La casquette politique de côté. Parce que la priorité des priorités fera, ou la liste, elle est très très grande. La liste, elle zèle, elle a dit le 12, parce que le 12 juillet, elle s'est dit, nous, il y a un mandat de dépôt, elle s'est dit, les accusations de terrorisme seront acceptées, seront maintenues, ça va être la catastrophe. Il sera considéré comme un terroriste. Le match et Rachid qui ont été depuis le 18 mai 2021, le nouveau code pénal le 6 juin 2021, le MAC et Rachid sont des mouvements terroristes. Tout là, ni le MAC, ni rien du tout. Un paragraphe, toute personne, avec quelque manière que ce soit, qui aspire à l'intégrité du territoire national est considérée comme terroriste. Ça veut dire que soit l'autonomie, statut particulier, l'indépendance, quel que soit, il est considéré comme un terroriste. La diaspora, ils seront épargnés parce que tu seras interdit de rentrer à Artmouth. Ça c'est officiel. Mais la priorité des priorités serait de dire qu'il les associations surtout de Montréal, il y a plusieurs associations kabyles où ils font avec une action collective, avec un communiqué collectif. Peut-être ça va y aller vers tous les citoyens parce qu'on a des représentants. Même chaque village, il y a des représentants de Grèce. C'est les associations syndicales. En 2001, chaque village, il se fera des structures. شمنا العروش نزمرات نخدم ذاكي وتيلي تسايت يويناري ما كين كثمورت ودي قرارا لا بوليتيك دو تريتريزي ساعه واسنسمي ذا حراكوش واسنسمي ذا كابيتشو واسنسمي ذا كادياس سي تيرميني ذا القبايله كوين موت ذا القبايله كوين لا ثيتار ثيت افوس دك فوس تاعكم تزاينا تيفسوس وإذا كان الا انا كان قرحباس سي سكيل زاتون actuellement ils ne sont pas en train de parler politique atteindre الحبس تاع 5 ans la mobilisation القبايل باش تدفغن او يفن اني ريت يلسن اني ريت ديون وجدود اني ريت ذا قبايلي الزفير وإذا كيلان دي الحبس الزفير وإذا كيلان دي ثمور تنمرثمون السلطان ذوال اللارية دونك نكوني ذي القبايل افونتو كلكو سوا تكفى البوليتيك يكفى ووال لكن شي ند سليمان ثورمي تزاد القرايه ثرويه غير العقليه فاسين كرات ميس سير اشترى القرايه نو غير ارمي اشترى لي زيدي اشترى ثغر تقمت النقرار ولا واش تقمت انت ولي ديونيك شبين تاع الحبس اسني واقي ذا ماكيست نواقي لوطونوميست نواقي ذا حراكيست هي مثلا لا كابيلي ديال القبايل غاتساوي نديرو تدرتنا نفرس تاكوني تي ثودرين يوك ثودرين مو شغل فو بروتيجي راهو تدر ما لا نوكاديك لا لي ميليتون نا وبينا روحنا الاولى هنا شوف ناس داموندا داري يفو لي بروتيجي هي قندوكود او يفنا تشاسي كدي كندا تشار دي فرنسا تشار بور لا موبيليزاسيون يتذوكريا ترون ساديا دي هضر مسا عمر طبيت السكرتير جينيرال لاسوسياسيون يونيون دي كابيل دي كندا الزلف الاول ملي كتهضر هاو كذا كدي توانا ذا الواد هضر هاو كذا كلام ذاك
السا اللي كتمسلاي هكا يا كنحصل باللي كنا غنهضر دي ثمورت انت ساده زرف هاد المسلايه اثماتنا لي ميليتون انديبوندونتيست لي كابيل سومثا دي ثمورت قبايليت وسعنا راه الزرف هاد الحون وسعنا راه الزرف هاد المسلاين وسعنا راه الزرف هاد دينا قرحن دونك اساكي طاكسو كي نخدم سوني كان ديبي الي دو نوتر دوفوار نكني ناخذ وياض يلا قبايلي كتيديرن اما كثمورت كندا اما دي ثمورة الجلاس سومثا ادي فغرا فريد هادي خدم ايني قلاقن فلاس وتقارا غير وكل دي شوف غات مثلا كي ناقنا نقلحباس نغي وكل ديك سليمون دايا كي بودا كي قلان روشيرشي نحصايا كان باللي لي كيدنابينغ كي خدمن سارتيت اني تشوفون سارتيت نيثني رفدنتن ولاش دا شو خدمن دونك واش نتساري حنا راه اما يهواياش نيثني اشو وكانت تدوكي نسعى كان يوث تغاوسا يكزمر ندي شوف غير المزينه كينا يكزمر ندي ليبيري ونروح فير لا ليبيراسيون دو لاكابيلي خاطر تحصل ماكو يا كان بليك لاكابيلي ايكولونيزي يوث تغاوسا كان يقلان انت خريطني كني مازالو تبوض راسا قارو خاطر ما تتبعم كان ثلوث كي تروح فدان ربذن دي ميليتون انديبوندونتيست صافي 2 زون غير لوناس حمزي جمال زايم عدن وسل فلاسن عدن شهور فلاسن يوضون درفذن les sympathisants du MAC, avec des militants du MAC structurés, des cadres d'Akhil Thmour. Loulas Hamzi, c'est le président de la coordination MAC Ouest de la Kabylie. Et au fond, les sympathisants du MAC, il y a l'Ioun, Khassi n'est pas structuré le MAC, mais il y a d'autres déclarations pour le monde le MAC. Soit les deux qui marchent le MAC, et qui ou la fin qui marchent le MAC, a dit tu es aux années. Et au fond, les militants أكل, les grands فقراء أكل. رفدن وذاك يقلان كلاركا رفدن وذاك يقلان تسمع لوطونوميست مازال داوضن امن فيا مازال داوضن هذا رفدن يا لا قبايلي تمساين قبايلي خاطر رنا وذاك رفدن اشكو سيدي بوليتيسيا خدمن تسارتيت مازال داوضن ما وذاك نك خضانا كتا سارتيت الدمض كارتي دونتيتينك اتفقد على اورو اتفقد على الجي اتفقد على كانيضون هذا واين في سدينا بلي كنتي تمور قبايلي tu seras intimidé, tu seras arrêté. Donc, tu as قلان تشغل غادي تساعدي قبايلين سمثا قلان دي فاران تمور قبايليت ودوا غير وذاك قلان داخلين تمور ويتقار غير تاكمات خاطر تاكمات كاين عيان هدار في الناس اغرف قبايلي ولا شو الناس يزمرن لثمورات جنا سي مره ولا شو قهضرنا في تاكمات مغرفه قبايلي اشو ما تدوض تقول نسن الحرس انت ولي نبدا نتسرى النظاره الفير نفهم يا كان دايني وارن نفهم يا كان ماشي دي حاجه سهيل نفهم ثوك ذيك مذانن نفهم وين ذاك يقلان كثمور ايوا ذاك يقلان ذاك يثمور في كندا غير شو غير كان فطلتي يا قال حصوني يا كان باللي الضوء سقاروس الدواد زلزل معتوب كل يوم ولاد يخدم في مانيس ذينا تلقى ثمور قبايليت ذينا اتشحكو وخبز وبويون نكال ساعتي ثغرين يمغناس لي قلان ذاك يثمور ذاك كندا يقبايلي سوما انا غدي شوين اترافير تا فيديو تاكي ادسني مره لي بروشا راسومبلمون غادي نخدم خاطر واكي انا كرا ظهر كتمور قبايليت يلقى نحصل بيا كان بكتم ولا جلاس وتحصين تاعها انو جور جوسكا بروف دو كونترير لي انستونس انترناسيونال كي واش نهضر خاطر كل يوم اون فو فير دي زاكسيون سور لو تيران اون فو سامبوزي التيران يا دي جو قالنا ناخذ نو يا دي جو قالنا ناخذ بلي لي انستونس انترناسيونال اون با لي افيزي نكينا اترافير سيت تريبون جو لور دي كليرمون كو انو جور جوسكا بروف دو كونترير toutes les instances internationales اتلوك سمورت الجزائري تم هارسان ويدي فين تفوت باللي يكذب هاد يسال غدي قافي ذاك دونك لو كنا الا قد نسفكن لي انستونس انترناسيونال كاين ذيك برا كنا نسد في فرنسا بوكو بلوس في لوروب بوكو بلوس باللي تمور قبايلي ايكولونيزي إمارن الزمارة هذه كان أنا منس أمنيستي انترناسيونال نغنى ننسي صالي الدروات لهم نغنى ننسي زانستونس انترناسيونال مما كلا شيرا ونحرشارا ونعقرارا وغتسنانا جو ديفاك المثل شايف لي ميديا انترناسيونو اتزر مسكو هضرون دافانا كان يهضرون كلا كابيليا هذا رفض نيون اللي ثمورت نبصر باسكو بالك سي راديكاليست اكستريميست لي تيليفزيونات كلا تونيزيان لي مويا اوريون فرنسا تهضر في الناس مو قلت كومبيان دو ميليتون كابيل كي اون تيتي اريتي à le niveau télévision à la maison مو قلت اسكو يا دي شان كي بال سور نو ميليتون ما قلت راه ودرنا كتير اكيد دارن اون طونك تيروريست وذات وياه ما قلت راه بغانا تسوتونين جو مادريس ا بربر تيليفزيون ديريكتومون ما قلت راه بغانا تسوتونين ما غناش كي توحبسن هاك تسرسن دينا ان ميليتون كومون سفيتيل
نادا وضيون نرشد هذا دانفيتي دار لاشين تقبايليت انت شي قبايلي يدفنا شي قبايلي يتكارتي بار تلفزيون ça me fait mal au cœur je m'excuse peut-être je dépasse mes limites mais je dis j'assume de dire comment se fait-il la chaîne télévision سعاد مرتقبايليت pour la première fois intitulée بار télévision سوا كريد سي ذريمن بورا شكي كلان كنحبس ثورا اما ولا ننسن ثورا مد بورتوغوني الحارس الرانت كوتي ما كذا كرا فغان اتي درقان كني تشتونين اك تسالسن دينا ان ميليتون غير الزمر راه دينا ان ميليتون دو ماك ان ميليتون اكل ان ميليتون با ان ميليتون با مي ما ضراش هذاك تسالسن دينا دونك نكوني يكفى تشال افليشان تقبايليت ذاك لنا افي قال كي نتزخو يسن ما تبغى فريمون لي انستونس انترناسيونال كاع تسلت ونتقارا غير il faut qu'on passe aux actions radicales نكوني ديما نفهمن mais il faut qu'on passe aux actions pertinentes. Ça veut dire quoi des actions pertinentes? Faire des rassemblements intenses. أنا جي نكفر أتحضر l'ambassade ويقطفون الجزائر. Qui est contre qui est l'État le premier qui est contre l'indépendance de la Kabylie يثمو الجلاس نادي أكي مرة. C'est bel et bien c'est la France. أستقلع ذاك الكونسولان فرنسا. ذاك الكونسولان الجزائر أم هرسان. ذاك التنظيم نروح الكونسولان فرنسا. ذاك نروح البيرو لي دروا دي ناسيون جونيك اوتاوا ذاك موريال ولاش اي كو جانسيت وقال لك دي فارا اون دور من كندا هما دي فرنسا دي لوروب سوباثا دي لي زيتازوني الخمن باراي سي دي زاكسيون وكذلك تصفرات تبغى تساعد دي غير مغناسنا كلان ذاك دي مولا الجناس فرات مرتقباليت ما دولا ارثمور تقباليت الدين ريوس تغاوسا بوتيتر كي فا فير مال او كور مي الفو كون لو ديز اكن لات كوم il se doit باش انا زار الزاف سينا نلقى كان دوار كلونكاجني تلقى نعرف يمات تلقى نعرف يمات عندنا في منع 2050 مازالنا كولونيزي مازال توار فاذن هاك تروح قباليتيك هاك تروح تواشولتيك هاك تروح يماك هاك راهو خامي لانستونس سوبران كتا دارت تجمعت ليكول سوبران تدارت تجمعت تسقاموت تدارت سي لو كوميتي دو فيلاج ا ليبوك اسميت زهر ثمور تقباليت اسميت ديبوز زمان التيروريزم اسميت ديبوز تلوفار ثمور تقباليت ويك تقاباين دي مزوره ويك ستركتورينا منو ويك اورغانيزين ويك عاونو ذي واشولين التجمعات تدار مالوريزمون جو دينونس فيرممون اكو لي كوميتي دو فيلاج ايغوايين سو فورم دي اسوسياسيون qui sont affiliés à la drague قلا ولايتي زوزون هاك في جايت ناك توفيرت تاكناس دي سوبفونسيون نا 10 مليون سنتيم شتير بولات سنتي تساكن نثني سرسنا حنا ديك تودرينا pour nous manipuler نكيري j'interpelle les citoyens des villages dans toute la Kabylie à révolter وتقارغا غادو ثلاث من الناس كان سقاموين نطفن الكونترول تودرين هو كنا دوغا لورغانيزاسيون تدار خاطر ما يشرف نيون زاد يماس 60 تدرنا غير كونتي 1000 2000 بيرسون ذدل هادي اسواس هادي توارف المسكين جال بو داك اللي كتغيم هذيك الكوام دينا فاطمه تعقل ركازيس دونك اوفان ثمور تقباليت هاد دوال التجمعات تدار لي زاسوسياسيون نسعى هاد فغتاري فردان افيك دي زاكسيون بيرتينونت اما غناس كي كلانيا دي بير دو فامي انا وثال جي في النار في واجو لي تغيم تراك الباطل اكن يخدمني مجوالنا انا تزيك اكن يخدم نقول لك فرنسوا دي جوات حال ثمور تقباليت على ليبوك دايا كي سي غادي دينير مليون تفيرت انت كارات كاروت je m'adresse directement à toute personne qui croit en l'indépendance de la Kabylie. Ce n'est pas le moment de parler sur la majorité ou la minorité. Amoussou Frani Manak Veil Moadil, وريتنا غير في l'indépendance de la Kabylie. انشتكي قد حصوني قباليين ما تبغى من هضر سود مسارتان. اموسو فراني Manak Veil Moadil, يتسنا في الزرف لوتو ديتيرميناسيون افلو الدروات دو ديتيرميناسيون نوكليو ودننا on va aller vers l'indépendance à travers la guerre. On va aller vers l'indépendance à travers un référendum. Ce référendum est un droit constitutionnel. Nations Unies. Donc, nous connaissons. C'est ma petite analyse que vous pouvez partager ou non. Les terroristes, ben effectivement, c'est ce qu'ils cherchent. Donc, je passe un message à tous mes frères. يكفرن ويبغى هذا قدمني ما نسن الثمور تاع الجزائر تاع هرسان تموت تفقدني موندا هذا حاضرني ما نسن مليح باسكو سي ان كرون طونجو ماك تشوفون موندا
رفدين كان الحبس عقلك داخل الحبس ظنظ نزري كات اللعب مي ما تروح ذوك نزرايا تدو فيا روشيرشي فوجيتي فار غورسون شوز كاز مالك يدفنا كي نغنو زهرارا تم زوارو تيسنات هذه لي غان جان دو 22 رولا وخامنا باسكو فغنا ديجا ضارمين تدرتيو تدرتنا باش تحف نميو سنة كيرانا نكاك دينا شوك شجاري وشي دينا شو سواق كوغان ما كيرفدن كتا درتيك نغروح ديجا ضارمين تدرتيك اذا درتيك في الصغير دانو يخدموك ديجا ضارمين اللي تديك كذا تدرناك من الصيد نميو سنة كي تدرت ادخل جا ضارمين سخامي وغطاك لا ميليتون دو ماك صغير العوين يشكمل دونك كي رويا تجي غير ما تجي غبابا تجي غراوي فغادي الغوابه كان عادي الخياوين عاد كان غنمدل لا بريمير دي شوز اخر نكا مذنك ما يقرو قارو ولكن اللي يشتمن اسمها نسخدم غير حاجه لينا تشمع دي لونجوني ذاك لانسن راني ذا تيروريست دونك كيتمثليو ما هذا ما ذوايا متى فيديو تسكن ولو ناخذ يذون خاصه كان بعد 6 كيلومتر في الاول اشو ونتقرغق ديما نون الحبوس تمور الجزائري ما لو دينا حاضر في قرواش نون خاطر في تمور قبايليت شور دي شكامن ذو ذاك شي جينيراسيون تصاوضارا ما ذوي ذاك هذا شي قانون تصفغار راسومبلمون اشكون لو درابو كابيل مو ديروج هذاك دينا يوث تغاوسا سي غراس ا سو درابو كابيل يلزم تصرف درابو امازيغ بربر ساكير خاطر هو ذاك وريح صنارا depuis 2001 en allant avant la création du drapeau kabyle, le drapeau amazigh était considéré comme un drapeau du MAC. Salim Arilas, un joueur algérien amazigh en 2009, il a été radié de l'équipe nationale parce que le drapeau amazigh était le drapeau du MAC. Donc c'est grâce à ce drapeau kabyle, le drapeau du MAC, et que ce qui même le drapeau amazigh. C'est تم زوارو تنقالو 13 هضره غير تسمع وي on va parler sur l'autonomie on va parler فاش ولا هو on est ouvert pour le débat mais يا قاعد تحسم عليه التغاوسه je suis un militant indépendantiste j'assume وهذا الدينار نكي الدينار c'est grâce هذا الدينار au effort à la création de GPK c'est grâce au courant indépendantiste que aujourd'hui les gens ils ouvrent leur bouche en parlant sur l'autonomie, la régionalisation, la fin de chute d'Argors. À Ratarzik, à Smir Darnamak, à l'autonomie, Lionel Bourdi Daïdis, à Smigro Halmak, et tu me sais, à l'indépendance, et ça y est là, gain plus haut, parlons sur l'autonomie. Le Kénien, je me rends à Moussou Franiman, à demander le maximum pour avoir le minimum. Le Kénien, doué pour l'indépendance, parce que c'est la canne. La Kabylie va vivre 1000 fois mieux sans l'Algérie. Par contre, l'Algérie ne pourra pas survivre une minute sans la Kabylie. Vive la Kabylie libre et indépendante. وتقرغا ذاك ماتش ديال التيرا ماشي دواء يعطيكم الصحة سير في مسوباطية. أفيق فايلين سوالا دي دوكليو إلا أفوس ديك فوس يوكن أدرز أذا فواكيو يغيتاوين الحبوس البطل ونزرارا دا شو يضران سيد مثلنا دا شو يضروني وسكايت قبايلي تاقينا وين داين تسدو دواكيو وين دو نيستوار ماسكاراد il implique فلانا هذا فواكيو إلا قايت مثلا نبض لوان كندا إلا قتا دوكليتي سنات أم كيت نخدمهم 2001 إلا قاس نعاود ثلاثة نسوينا ولاد لي فيس دو شهداء قلع حبوسي لان الور اول ادرنو تدوكليو مثلا تنمرتنوي لان تاقي خاطر تمثل تاقي الحبوس تمثل تاقي الحبس كي ماشي داينا نظريا من ما تفرو تاقي سي لا بروميير اكسيون لا سويت تشري لا سويت نكوني اون فا ايسيي هاد نجمع كل لي زاسوسياسيون كلان داكي دي كندا au moins du Québec, de Montréal en tout. Les organisations politiques comme le Macanavav, toutes les organisations, les comités de village, on va essayer on va essayer de renforcer pour financer le collectif d'avocats. On va essayer
سميس تواشولين بوكا داكي كلا ندير حبسي تغيمي تاري لا زات ناون او يوفان تذوكلي ماشي كان دوار سي سور لو تيران كي كنا عمر سي سور لو تيران نايا الكوال